دایرکتوری اصولخانه تاریخ کشورشناسی ناحیه خوالینگ. خوالینگ یکی از گوشه‌های قدیمی‌ترین آسیای مرکزی و سابق سیر به شمار رفته یادگاری‌های بیش از میلیون ساله را در آغوش خود محفوظ می‌دارد. خصوصاً کلدره خوالینگ در جهان مشهور است که در اینجا از سال 1980 تا 1992 حفرات‌های باستانشناسی ادامه داشتند و در نتیجه معلوم گردید که در اینجا در خوالینگ اگر 48 قبط خاک باشد، در کلدره 40 قبط خاک است. از قبط 11 به 12 بشکه‌های آدم‌های جمعی ابتدایی یعنی پالئولیت پایان که عمری بیشتر از میلیون سال را در آغوش خود محفوظ می‌دارند. غیر از این در اینجا بسیار یادگاری‌های تاریخی دایر به عصر سنگ، خصوصا خانقاه سیوادره، دوستی که در این دوستی قبول شده است و در موضع مزرعه و غیره، بسیار صدها قلعه‌جوی‌ها، قلعه‌گاهی و یادگاری‌های تاریخی خصوصا پنج سنگ‌خورده و معبد بودای چپول و تاج‌های شهر مونک باستانی و دیگر جاهای تاریخی دارد و همچون یک از قدیم الایام همچون جای خوشاب هوا، جایی سیر سیاحی چخیلی که اشاره کردیم با مضافاتمون به شهرمون مشهور بود. خطلون زمین که یک ولایت دولتی شهری بود، شهر هولبرگ و پارگار، اندیجرک، لیوکانت، ایلوارد، سیود دیگر شهرکو بودن. در اینجا کلانترین شهر موافق ادبیات‌های تاریخی و ادبی و بدیعی شهر کلانترین شهر مونگ بود. شهر مونگ حدود کلانی که تاجوی خوالینگ در بر میگیرد. این در چخیلی که تحقیقاتچیان باستانشناس روس در اینجا باستانشناسان که حفرات گذراندن سال 1946 در موضعی در مرکز رگستان شهرستان همین شهرمون که در دهه امروزه خانقاه که گلزار نام دارد در همین جا واقع است. در اینجا حفرات می‌زنند. باستانشناسی معروف روس بلینیتسکی و در نتیجه معین میکند که این گلزار خانقاه مرکز همین شهر است و شهر در حدود زیادی دامن گسترده است و همین شهرمون موافق اصطلاح موافق گفته دانشمندان به معنی یک گیاهی است، گیاهی خوشبویی است. همین خیلی فکرها است. شاید مشک باشد. یک کتابی در شهر خوجان برآمد در زمان عصری در دوران سامانی‌ها در اینجا شهر مشک اشاره کرده شده است و دایر به این شهر در ادبیات ها بسیار سیاح و جغرافیدانان عرب و عجم اشاره کردند، خصوصا استعری و الاستعری و ابن حقل هرداد بیه و دیگر رو اشاره کردند و انا چی تر با کدام سال با نامی همین شهر مونگ به شهر خوالینگ تبدیل یافته است. این البته معلوم است که موافق نقل روایت ها و بعضی بازیافت‌های هستند که اما دلالت میکنند که احتمال است که در زمان در اصطلاح چنگیز شهر مونگ ایبن رفته است و در قسم حاضره خوالینگ انمی از خاطر مزار حضرت خواجه ایوبی انصاری جا گرفته است. در همینجا موافق گفته زبانشناس و علم و موافق گفته‌های علمی همینا که در خوالینگ این خاورمون گفتن قسم هفتابیمون یا که شهر هفتابی در جای حاضرش در حقیقت هم خیلی است. رگستان شهرستان اگر ما در نظر بگیریم در اینجا و یا خاور لونگ انمی خاور قسمی همی گفتن یک سرزمینی افتابی شهری افتابی یا قسمی افتابی گفتنی گپ است و اصطلاح خوالینگ در عصرهای 14-15 پیدا شده که خیلی مثلا از عصر سنگ میلیون سال که باشد از میلیون سال دوره عصر سنگ دوره عصر برنج خصوصا در اینجا چخیلی ما اشاره کردیم بسیار از گروه ها پیدا میشوند با مانند سرازم انا همین از گروه بسیار لوازماتی و رویشاتی زنانه و
خوراک و مثلا کوسه و طبق دیگر چیزای سفالین مثلا از جنگاور باشد اگر یا که مرد جنگی باشد کرد و بعضی چیزای دیگر سلاح و همین خیلی چیزا یافت از روی خلاصه های علمی برمیاد که در زمان عصر برنج هم آبادی داشت در زمان مثلا عصرهای دیگر هم عصرهای میانه و بعدین تا زمان امروزه را عمل داشت و همین نشانه ها بسیار هستند با یک باعث ذکر اشاره است که همین خوالین حدودی است که در سرگاه ختلون است ما شما میدونیم که مردم ختلون از ما اولا مردم با ناموس در حمایه مرزبون خود صادق و فرزندای خود در رویه انم وطن دوستی و خودشناسی و خودآگاهی وقت تربیت میکردن و خوالینگ هم ممکن کوهن هم یک گوشه همین ختلون زمین است که در همین رویه در همین رویش رفته است مثلا نقل میکنن موسفیدو حتی در کتاب هم از وقتی که هولباک پایتخت ختلون بود مثلا از نقطه نظر علمی عصر 9-11 را در بر میگیرد آبادی شهر هولباک و شهرمون باشه موافق اشاره های علمی عصر 9-12 را در بر میگیرد تا امروز در علم این گفته نمیشود که مثلا عصر 12 که هولباک در عصر 11 که جزیره شدگی بود در عصر تو عصر 12 هولباک آبادان بود و در اینجا فکر هست که همین شاید که همین مرکز همین ولایت هم شهر مونگ گذشته باشد این را ما در مثال حکمرانی زمانی سلطنت حکمون ختلون میزروب خان دیگراش میبینیم که در عصر 19 هم همین مرکز همین ختلون زمین هم از سال 1832 وقتی که کلوبا که به خوب یکسان میکنند مراد بیک قطعان در همینجا محفل ادبی و دیگر شروع رفتند اکنون گپ در سر این میستد که مردم یوخسو در علم یک قریب که معما است بسیاری مردم خودشون را دهبیدی میگویند دهبیدی سمرقند که از کسانسوی رفت دهبیدی سمرقند اوت که بعد از اینجا پانا پرینشون شد و مردم همین خیلی این البته در کتاب است ولی در خوالین در یوخسو که با برعکس یعنی است که مردم یوخسو مردم یعنی یک گوشه خوالین همین خوالین مردمی بگیم که یک حقگو دلیر نوتر جسور همین خیلی با قبل که از دهن مور حقیقت را کشیده میگیرد و اگر جر او بگیم که آتش هم که باشه در همونجا میرود همین یک طرفه قرکش میگیم همین یک طرفه هم خیلی یک خصلت هم خیلی که از بابا با پدر با پسر هم خیلی گذشته هم است و این در جایی که باشه مثلا خوالینگی بیشتر یخسو چی میگن خصوصا همین یخسوچی ها 5 دقیقه مثلا 4 پهلوان خلاص وخی تور با یک نفر دیگه مثلا همین سنگوار این روزه در این پهلوان همجا میروند در همونجا میبینن آب خوب شد هم پهلوان همونجا مقیم میشن در مکان زیست اختیار میکنن خیش تاوری خدا میبرن آن همه مردم از وخی چی شدن وخی و آنها هم پهلوان وخی یا که خلاص و غیره آن همه پانا پریشان شدن همین خصلت ها همین لهجه شیوه گفتارشون همین قرکشی گفتگی که از ما گفتیم همین را در ادامه میکنن و وقتی که همین واسه بزرگوار قهرمان خلق تاجیک واسه وقتی که شورش میبرد پیش از شورش واسه ما میدونیم که سال 1868 وقتی اوسیومر که با روسیه داخل میشد یعنی که همین روسیه اوسیومر را که میگیرد توهین میکنه توهین در جنگ و باید که همین توهین جنگ بتید و امیر همون زمانه امیر مظفر همین را به گردن مردمی بخور شرقی و در اینجا که سرابیک سرخون که در اون وقت حاکم بود گفت چی خیلی اگه جنگ رو کسب کنن ما توهین جنگ دیم یکم شورش سراسه به میگذارن سال 1870 سال 1870 وقتی که شورش میکنه 69-70 در اینجا
ана ҳокими хатлон ана абдукарим хонам ҳамроҳ мешавад то шаҳри сабз меран мувофиқи гуфтаҳои илмӣ аз шаҳри сабз баъд бо қувваи масалан генерал губернатор Кауфман қувваи масалан армияи рус амурати бухоро ин пахш карда мешавад ва анаме то 14 сола авлодои ана абдукарим хона дар Дарбанд аз ба қатл мерасонанд ва анами Сарабек рехта ба хатлон ба чӣ мерад Афғонистон ва ана ҳами хатлона бе ҷанг мегиранд ба се қисм тақсим мекунанд ба се қисм амин ҳокимо бигем ки амирои бухоро ки авлодои худро дар ҳамиҷа ҳоким мекунанд ки амино шӯриш набардоранд лекин новобаста ба ҳамин шӯриш мебардоранд калонтарин шӯриши восеки соли 1888 ба амал омадааст ва вақте шӯриши восе ки ба амал меояд не иҷра вақте ки восера ки мубориза мебарад вақте ки балҷон маркази зулму асорати ҳамонвақта ҳисоб меёфтад мақсади ӯ ана ҳамин ҳокимонро дар ҳамиҷа дур кардан вақте ки мегирад вақте ки қувваи армияи аскарои амурати бухоро қатъи шикаст мехӯранд ва восе ки ҳама аскар ки пароканда мешавад шӯриш ки ба итмом мерасад ана давлатдории восе дар миригари балҷон албатта хеле кӯтоҳ буд ана дар инҷа қиссаҳош дуроз аст дар ҳамиҷа баъд яке аз амин рафиқоша мегӯяд ки ма ана ҳамин қадар ҳокими бухоро ҳамин қадар тӯҳфа ва ҳамин қадар вуд барои дастгир кардани восе ё ма худам мерам пеш қайд исто зарҷирбанд баъд меяд вақте ки ра мебаранд 3 рӯз дар сор дар ҳамуҷа дар қалъаи сор дар зиндони уҷа зиндонӣ мекунанд баъд мебаранд шаҳри савза баъд унҷа амир абдулаҳад рӯпаро гав мезанад восе ана мехел рӯпаро гав мезанад хеле ки мо гуфтем як мардами ҷасур дар дера мехел буд восе ки рӯпаро гав мезанад баъд амир мегӯяд ки шойтон ту чӣ вайқа мардума ҷамъ карди ба муқобили ҳолон ки ин барои мардум барои халқ ҷабри зулм ба муқобили ҷабри зулми кушкард набоша восе худаш бой буд бадавлат буд домло буд худаш як донишманд буд мулло восе мегуфтанд замини ҳазормана гуфтани замин дошт замини ҳозир ҳасан меган ба номи навера бачаш мондаги замин осёб ҷувоз ҳеҷ кам набуд лекин ҳама ғурури тоҷикиш ғурури анами ёхсучигиш хуволингиш ӯра маҷбур кард ки ба муқобили ҳамо хеста равад ва рӯбарӯ дар рӯпаруи амир абдулаҳад анами хел истода вақте ки дар гарданаш банда мекунад анами хел роҳ соли қавм мардуми ма қавми ма авлодаи ма қасоси амира мегира зинда анамҷада гурӯ мекунад ана ҳами калимае ки амир абдулаҳад мегӯяд амура ана мардуми нотавонбин баъзе нотавонбино вақте ки масалан ҳақ мегӯяд ами мардак вақте ки ҳақ рафтор мекунад гуфтор дорад ё ки масалан нотарсонам як чиза мегӯяд баъд дар уҷа баъд амира хел баъзе нотавонбино амина дар пои ҳамин мардум мепечонанд баъзе гапҳо мекунанд набошад ҳамин хокро ҳамин хел ки дурӯғ гӯё ки мегӯянд гӯё ки чӣ мекунанд ҳамин хеле ин гапи гуфтан ҳам нест гапи гуфтан ҳам нест не ки асосиш ана ҳами восе баъд дуюмаш ана ҳами бигем ки баъзе нотавонбин ма гуфтестам ку ҳамин хел мебина ҷасорати ҳам мебина ки дар киҷое ки масалан ба ғайратона рафтор мекунад гуфтор мекунад илоҷ мекунад як тазам ҳамиҷа ман мехоҳам як нақл кунда як нақл ки ман бисёр ҷида шунавидам дар матбуотинам чопам кардаги вақте ки шӯриши восе сар мешавад пеш аз шӯриши восе шӯриши Сарабек буд соли 1869 вақте ки шӯриши восе ки сар мешавад мерад хонаи хисрш як донишманд буд мувофиқи нақло як мардум мусафида нақл мекунад ҳамин мулло шариф ном дошт ин пилтакамон дошт мегӯяд ки қиблагоҳ пилтакамона мора битеву мора дор битеда мо ба муқобили зулму асорат амир амхел бирем мири балҷон баъд мегӯяд ки нара мега мушта ба дравш чӣ зарурата ҷанг духтанд
нара зомин мешар хунида немега мо ёхсучо я гап дорем мо мардуми хувалим ёхсучи я гап дорем мерам агар бура мо ғалаба кунем агар гапи мара бигири чӣ рабти мара пултакамона добти агар хайматара муфтии хелу хел мекунем набоша агар тумби яна баст аст намебандам айгара сар метава намихелхта қати кампир एक मुल्ला शरीफ काम्पिरिश असal numdura एक खदश मुल्ला शरीफ numdura बाद आमी वोसे मेरा कि गलबा बदास मेरा चांद रोज बाद आयो कि वो पाख मेकन शुरिश इन मेग्रेजा फारुखांदा मिशाद बाद वोसे दस्त फासी पोश मेवरान बाद तरक मेवा कि वोसे रो वारदेश दोदान मुल्ला शरीफ सारे राह मेरा मुल्ला शरीफ बाद में इस्ताद वोसे मियाद कि मैं बिना दरसाय रा मुल्ला शरीफ इस्तोदागीज बाद मेगा कि वोसे आइडिल में जरूरत कि आका हमें ओलियागोन साजो मारा मेतियात कि वक्त सरश खान मियाद कि मुल्ला शरीफ में मुझे छम कदम पेश में खिजा वोसे मेगा सारथा बलान बगी ती शेरी मेगा शेरी जायोना दस zanjirban meknan robana ne saarta balaam ki sar खान रखा वोसे या قماش روست میکنه و چنون شو همین چیش بلند میشود که انا میخوام سر بلند میرود انا می سر بلند قدی میرود در همونجا میرود انا خیلی مردم است مردمی یخسوچی مردمی خوالیم و کسی که خیلی چیزی که میاد کاری همو ما باید کوشش کنیم وقت که انا همین انا جسارت انا همین بگیم که جسارت مردانگی و وطن دوستی و خودشناسی و خودآگاهی ملی را اما هنامیرا در رفتار گفتار خودمون هنامی خیلی که سردار دولت اساس گذار سر وحدت ملی پیشوی ملت خدمت بزرگ از به خلق عزیز تاجیکستان ما هم هنامی خیلی مانند همین خدمت کنیم به همین خلق وطن دوست باشیم خودشناس و خودآگاه باشیم خیلی که ما از تاریخ میدونیم وقتی که من همی غارتگرو غصبگرو وقتی که هلبوک هم گرفتن مرکز خطلون ان همین تکیه به همی شهریمونگ بود شهریمونگ سرگاه خطلون بود ان همین مردم جسارت مند غیرتمند من خطلون زمین ان همین جدا یک جو شده با مقابل دشمن اسدی عبدالله در مثلا عربو و دیگه شما هم خیلی ان همین وقت اخیر ما همین خیلی با ارزو هم داریم که اما همی مردم تاجیک اما جوانای تاجیک مثل انمی تاریخان مردم انمی خوالینگ خطلون زمین مثل خطلون زمین انمی خیلی جسارتمند باشد وطن دوست باشد از خطلون آمده یا برو تباه آمده خشک نزار آمده یا در باغ مزاح کردن مسخره کردن اسد بین عبدالله را که خطلون انمی چیکار اومده شکست خورده اومده انمی خیلی ما باید همه وقت فرزندای ما همون وطن دوست میهن دوست مثلا انسان دوست هم خیلی یک شخصیت هایی باشیم که نامبردار گذشته باشیم